बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम रेडियो पाकिस्तान तुर्बत तवार मरागिश ब्रमशे शाहिद बिन गुजदारो का नपुर महरें द्रोतो द्राहबात वशो वजदलो वजनाम बातें मुज्जती द्राह सलामत बातें दायमा शातो गलो गंगला बातें जिंदे ताहे छुड़े गम गरिट्ठी मगिंदाते गलो शादहानी जंबर शुमे सरत दाहिम साहिल साचान बातंत आमीन सुमामीन मरुची अक्टूबर माह 5 तारीख 2020 से सालंत रबियुल अव्वल मरुची 16 हिजरियन शहीद गुजदार हुकाम इदीवाना पश्चिमा संबईनी तो हरदंत जलील अहमद बलूच बेगुमा तकनीकी कुमक्कार खालिद सोहेल बलूच निगरानी इंजीनियर नुसरतुल्लाह और अमीदाबा मैं सरजमी प्रोग्रामानी निगरानी हमीद शाकिर बलूच मीडिया हुए 584 किलोहर्ट्ज़ सरा मागूश मतरान का नगा मणदारम माशुमा दुरुस्ता माते गो पेते रूच दरगता वोश कुत ओ ई आमा वाहदा बीते वाहदी के माशुमा दुरुस्त वती मा तो पिताना राजी कना ओ आहानी मिन्नता हम गिरा के आ पम्मा अर्चिस कनगा हाँ बास कनगा हाँ वमे दाबा उस्ताद हम मा शुक्रगुजारिया बायदें बेकन के हम शुक्रगुजारिया लायकिन आ हमक रोज सोहबा महला पाद का हन ओ मे वास्ता सबक कामोज ओ शौकीन दरवन तैयार करन तो पम्मा कारण थे ओ मारा तालीम याफ्ता बुआ गए बाज मदद करन उस्ताद हम माते उस्ताद हम पेते उस्ताद हम तई आकिबत अंदेशी वास्ता मस्तरे वसीले के इंचो तरह मातो पेत देमा नबार दो इंचो तरह उस्ताद देमा बार मरुची 5 अक्टूबर म्याउस्तमानी तका उस्तादानी रोचे दरगता दारग बोगन के ई रोचे दारगे मस्तरी मुल्लो मुराद हमेशा के उस्ताद आरा मागो शरपेन निगाह या बेचारे नो आयुमा गपुत्रान बेगने में ई मरुची बुनगा मणदारा शुमा हम बाहर गुजरे तो हमें बुनगा पिसरा मैं गुमा त्रान हम खुद कने में नंबर अंतबाज जरजान 08524 1 अफ्ताफ नो हिसाब भले शर्मना माय कसाने के सही कम के वाहत शो बरें एक सहा गोशमा जने यक त्रुविया तो दोमी ब्राजत कर दो जने आदम काजी इब्ने अबी लेला है आमेद गिसा शुतन वो चरिशा यक्की पीर जालियत वो यक्की वरनाहियत काजी इब्ने लीला वती दौरे मजने ओ मशहूरी काजियत वो काजिया जुस्को के चशुमारा के पेसरा वती गप्पंकन पीर जाला वरना ही जने ने नेम गच्चारे तो दर्राइन थे कि तो उती गप्पां काजिये देमा पेसरा बेकन वरना ही जनेना दर्राइन वाजह काजी ईमनी पेते ग्वाहारिंत ओ मन इशिया वती मात हम गोशा परचे के मनी पेते बीरानी रन मना हमीशिया वती गोरा बुरता गो रोदींता गो मजन खुदा काजिये जुस्कुत आइया रन चीबुत बड़ा वरना ही जनेना दर्राइन कि यक रोचे मनी नाकुजत का पम्मना हबर जनिए कोलोह देमदा तो इशिया बिजा के मनी त्रुआ मनागो मनी नाकुजत का सूरदा मनी सूरा चीज साल गोस्त ओ में जानो मर्द जिंदमान पा वशिया गोजगाहतन कि यक रोचे अनागता मनी त्रुआ मनी लोगा हाथ को मनी मर्दागो वशते कि तो मनी जनिका गुण दोहमी सूरा वेकन भले ए डक्की हमजत के वती अव्वली जने ने मामला हो मस्तरिया मनी दस्तावेदे बिजा के मनी मर्दा तो गुश्त कने के गजगीन नो शकर वरनाहियत उड़ा आइए शकर वरनाहे जनिक के मेहरा और आइए त्रुए ये गप्पा गोशदाश तो मनने थे वो मनी बिजन त्रुजत का वो सूरी को वो मनी सर्जे में मस्तरी मनी त्रुए दस्ता दातन और ईद के रोचा मनी थ्रू मनी गोराहत वो मना गोश्ते के मन वती जने के सूरा गुंतई मर्दा सूर गुंतई मर्दा दाता आया दाता गुड़तई मस्तरी मनी दस्ता दाता तई मर्दा ती मस्तरी नु मनी दस्ता दातगंते ओ मन तई मर्दे वकीला ओ तरह सोहना दिया
و چرے لوگا چے درا برو واجہ قاضی گڑا منی سون کپند و قاضی در رائن کہ دین ترا چی بود اسی چیزی سالہ رند منی تروے مرد چا دوریں ساتو سفریا جند و پندت سارے منی لوگا کند گڑا منی تروے مرد لچکار و شاعر و ادیبیت گڑا عاشق طوی مردمیت رنگ و حسن پرستیت من گو اتارا سور دعوت دات گڑا آیا گوشے گالے چھت گڑا من ہما ڈک بادین کہ منی تروا گو منی مردا بادین تگت و منی تروے مردا منی ڈک مننے تو قبول کو تو گو منا سوری کت وتی جنین مستری منی دستا داتو منا وکیلی کت من ایدگا روچا وتی تروے چا درستیں گپاں صحیح کو تو سوہنداتم چا لوگا کشت او وتی دومی مردے درستیں لوگ و زمین نو چیزانی مستر بودتا قاضیہ پا حیرانگی گوشت گوڑا آئیے در رائن کہ واجہ قصہ دا ادا حلاس نائن چیزی سالہ دا منی دیوانگیں شاعریں پیر مردا چا منی گجگیں بالا دا وشی و لذت گپتو چا بازیں او گیشیں او زیادہ ہیں لذتاں گیش کب تو بوش کے کچرے تو گجلت و دمو بیران بھی اور آئیے بیرانی رند منی تروپا جائیداد وارثیہ او وتی بہر لوٹگا منی گورا ات گوڑا من اشیا گوشت کے تئی مردہ ترا وتی زندہ کے زندہ او ترا یلا داتا او ترا کستے یا زندگ بوتگا ترا سوہنی داتگن او نو ترا اے واجہ کارے جائیدادا ہیچ باہری نیستین جائیداد گپ دراج کش بوان بود گوڑا ای میانجیا منی عدت ہم سرجم بود کہ یک روچے منی تروا و آئیے جنک کو زامات کے منی پیسری کی مردت گوڑا منی لوگا پا جائیداد بابتا حد کن گوڑا منی پیسری کی مرد اشان وط بلکہ نا وط میں وطا ہانی میانجیا او مردم کتگا تو ہانی بزان مستر و کماشت گوڑا اشی ہوں آورتگت گوڑا منی پیسری کی مردہ کے منا دیست گوڑا آئیے اما عشق دوار پادت او گو منا بوتگت گوڑا منچا پیسرگی نچے شرطر درد کے گتا اور رنگ و دروشم چا آئیے دومی جنا کے منی درزت کے آئیے چی شرطر تاما گوڑا پامشکا من چارت کے چا منا پدا آسود کنگت دل مانگت گوڑا من آئیے را صلاحی جا تو گوشت گوں کہ من گوں تو سود کنا بلے منی ڈک ہمائن وتی جنے مستری و وکیل منا بیکن و آئی جا من نے تو قبول کت گوڑا دیر نگوس ما دوینا دوبر سور کت و من آئیے گیشینگا رند اے میانجیا پیری مردیں ہمیں شاعر گپتگت و اللہ ہے گورا دین داتگت و پمشکا میں دوینا نی دوبر سور کنگا ہچ ہلو گیشی نیستا و سورہ رند من ایدگر روچا وتی دروے گورا شتا و آئیے جنک لوٹائیں تو وکالت گپ جت و دروے جنک کے سہن ہم داتا بزامت دروزت کے سہن داتا اور قاضی ابن لیلہ دوئیں دستانگوں سر گپتو نیشت اور بازگی پیرزالہ در رائن واجہ ای درست حرام نیند کہ منی ابرازت کا کتگن منی گو منی جنک کے سہنی ہم دیا ہیں تگن و میں مردان گو سوری ہم کتا گو منی گو میں گو منی جنک کے بلکہ دوئن آنی سوہنی دیا ہیں تگا پدا منی جنک کے مردے پدا گونن تو وتی لوگے کتا اور دوئن آنی جائیدادگی وتی کتگا یہ درست حرام نیند قاضی صاحب قاضی ابن لیلہ در رائن منوہ ای سرجمی کے سہ تہا حرام یک جاگے یا ہم ندیس سوہنم جائزین او وکیل بوگا ہم جائزن او سوہنا رند جنین وتی مردہ گم پدا سود کت کنتے بلے پا ہمیں میانجیا کے جنین دگی سوری بکن او چا مردہ سوہن و برات بھی یا مرد بیران بھی گوڑا شمع قصہ حلپا بگردن یا ہمیں ڈولا حد گوڑا قاضیہ در رائن قاضیہ پا پیرزالہ در رائن
کہ ای پیما پمشکا سرجم چیز تئی برازت کے گن تئی نیا یک روچے قاضی ہما دورے خلیفہ بزن خلیفہ او حاکم منصور گورا رو تو ہمیں کے سہکاری او خلیفہ لاپ لیٹی وار تو کندی تو بشید ارکسے پوتی براتا چاہتا جنت یا چاہ جنت چات جنت اور علمہ وط کپی تو کا اور ای پیرزال چاہتے تو کا نگپتا بلکہ ہی دریا ہی کپتا میڈیا میں 504 کلو ہرٹز سراما چر ریڈیو پاکستان تربتا گوشمت تران کا نگائیں کوہنت منی بچو جنک منا پیسری یاداں مدے تو وسوساں پیر بوتگے چھمنی گورا دور بوتگے او شیموری دیوانگیں آ مرد کے شرطاں جنند او کولو کراراں کنند مرد لانگوان دادان دین دستے سلاحان دین لانگ کے دوگوشیں ہنجراں او حبساں گنتازی کرگاں پاکیڑ ہو بگی جڑاں ایشام پا دادان دین لانگو پا دروہی اتکگن میر چاکرا پرماتگن لبو ملا میرات نوپا تروہ راہ داتگن اگر لانگواں ہیر کتیں گون تو چوشیں گپے جتیں تو ہجبر چا لانگواں کشتیں او تو ہنجر چا لانکا کشتیں او چا نکا زبان درکتیں بلے لانگو تچانی یا شتاں گون چاکرا گنگی کتیں تو ٹکے جہانا ایر کتگ گڈے مریدہ سار کتگ او گپ ہانی دل گوش کتگ ماہ چاردہی آموش کتگ گپ چا ہمو سر پوش کتگ مردرم چاگرد تہا زاہگ ہما گوگائیں او زاہگ ہما مہروان ہیں زاہگ ہما ہستی ہیں کہ جاگہ جاگہ انچیں کارکند کے مردمے چھما ہم ہرسو گل گل کند گوشن کے وانک جاہے تپاکیں چھوک یک وانک جاہیا او دے چھوک تپاکتا گوڑا وانک جاہا جوتکی نوکیں کوٹ و شلوارش پس سوگاتی آورتگا بزاں لاٹری و صورتی کنا ہر کسی کے نام درد گوڑا ہم آئیے بنتے ہیں گوڑا استادا درستیں چھوک یکجا کتن او گوشتے کہ شما درست وتی ناما کاغد سر نوشتہ بکنے وہ ہمیشہ یک کاغدی چست کنے ہر کسی نام در کہتے ہیں گود ہم آئیے گا بوٹ ہم آئیے گا سوگات ہم آئیے گا وحدے کے حسن نام مردیں کے درد گوڑا استاد وحد باز ہم وشال بود و گلا بال بود پرچے کے حسن ہمیں زوتاں چورا بودتگت وہ آئیے مالی جاور شہر نیتن وحدے کے چھوک شتن و استادا درستیں کاغد چارتن درستیں کاغدانی سرا حسن نام نوشتگت باوتی ہما چھوکاں اجبر پراموش و ڈال چار مکنے کہ چوشیں نرم و مہروانی دلی واہندن او چوشیں چھوک ستا کرزن انسانا چا آئیے زندمانا پجا بیاریت و نیکے چا آئیے حبران و حبرانی تہا و درست سنگارتگن محضرم یک پیربندی نیم گا رویں تناواہ تک شمیں ٹیلفون کے کہاں گڑا آدیوانا ہوار کنک بنتے او مارا گوشدارا گا ہنت میں گولیں گوشدارو چا شائی تم پاچی جنید نور شائی تم پی گوتی کسانو کی و مسترو کی گوہارانی و اوریا و ہمیں دابا مارا گوشدارا گائیں تاہنو ایو کا بانو کی سنگینی گوہار نازش و ہمیں دابا مارا گوشدارا گائیں گوتی چھک کو چوری گانی لوگ مانے مردمانی امرائی یا حیدر حالی جی ٹیلفون لگ گئے السلام علیکم وعلیکم السلام سر عبدالباقی جاپان کو تو ہم رداری کرنے کا تعلیم چوکا ارے کہ من تئی نام نہ گپتا ہے جبر بلے تو ہم من گوشدار ہے من باز وشی وہ جی سر دو سے بنے سر تو میں نام نہ گپتا ہے اچھے مرچی گئے نا مت نام زانے چھے نہ گپتا موشتا تو فون نہ کنے تو مرچی چھے نہ فون کو تھا فون لگا سر فون کر بڑے بڑے سر مطلب بیل سے چیز مانت تو مبارک سر مراج کا 6 بجے کا ملازم گوشدار ہوں سر آدھ کے مراج کو تو پھر بندہ مقصود تو پھر مقام بات رہتی ہے ریڈیو اسٹارٹ تک 4 بجا
अच्छा अच्छा भले भले खुश बगुश जी मां दीवान का ना हो तो यकीनन मन गोशदार है भले मां बेहाल बात गुत्तंगो बेहाल तो बात यकृति 5 मिनट दीवान को मां वशे रोचिया वहां के मतलब शरय रोचे 5 मिनट दीवान को मां मोबाइल जब तो आखिर बंद को बजना अच्छा मां बंद कुता 5 मिनट उड़ा हलास बुता अरे सत्ती मां परहार ने वो कहां डारे जी मर्ची उस्तादानी में उस्तानी तक रोजदार रगबु गए शमा उस्तादाना छोंग गिंद गए ओ तई दोस्तरे उस्ताद के बुता ओ तरह परचा हा दोस्त बुता ए बाप तमारा सर पदी दे जी सर मने दोस्ती उस्ताद बुता इकबाल राज के नजराबाद ने दो बुता आसर मना हमें वाला दोस्त बुता के परचा के में इलाकान चौका दश्त इलाका चौका ताजिया लफ्ज ट्यूशन या के देगा संतर एच वड़े यानी कि नबुता दश्त कोटान भी ताकि से आदि के दश्त देवा एच वड़ा नबुता बले एशिया मना सकबा दोस्त दास्ता गो अपने होती है चगरासी है चुकड़ों का गोड़ा एशिया मना देगा मतलब दोस्त है मतलब एक 2 घंटा हाँ मना वाने था मना सकबा वशी बुता सर अलमशा साहब सर मैं हेडमास्टर के बुता सर आज मना इंग्लिश वाने था आज इंग्लिश सकबा मना रोज मस्जिद तक जा या आत्मा सर के बुता शुमे प्रिंसिपल सर दोस्ती मास्टर के जो हमारा वाने थे कि इकबाल राज बुता मैं मास्टर सर अलमशा साहब बुता अलग शाह अलम शाह आइए नाम सर चुने के पास शायरी नाम नसीम बलोचे अच्छा नसीम दश्ती है भले अलग शाह ये नाम है अलम शाह अलंग शाह यकीन अलम आइन अलिफ लाम में आलम शाह भले आलम शाह जी अनवर शाह सर ब्रात का जी भले मैं बिल्कुल जानने आलम शाह हम जाना और मां नौशकुता और मां दिस्ता भी और बल्कि नाम मैं ये शायरी सर शायरी द्रोसमा के नाम नसीम बलोचे नसीम दश्ती है बिल्कुल बरल तरह इसी तरह आलम शाह के उस तरह अंग्रेजी निविष्टांक वशुता दोस्त बुता और इकबाल राज थी दोस्ती उस्ताद बुता वो ये पता तो अन्नु दित्तगा दोबार इन्ना सर के हमारे में सर वानगा बुद्धगा मतलब स्कूल सर तकरीबन अंदाजा अष्टादो हफ्ते करते हैं सर बुरे या कालम शाह मंगत जाना ए सर बक्के सर सर देगरी देगरी वफात गुत्तगा बरल हाओ गुड़ा आदगिरन तो ये देगरा मा सरपत गुत्तन के हमें आलम शाह और ये हम शायर है ये हम टीचर है नुमा नजाना सुना का पशी के हर उस्ताद के हजरत अली खोल है सर हजरत अली सर खोल है कि असर यक मर्दमे मना यक लफ्जे के वानिदा आजरमा उस्ताद के लेकदा बाज जवाने बरे बिल्कुल सुना का मां बाइदिन वती उस्ताद और टीचरानी या गफर अफा बुजुर्ग तो आनी मतलब शिके इज्जत देकने एहतराम देकने आगा बाजार गंदे मानी मां इज्जत देकने आहा मां लोग ये रहोगा चीजे रहोगा मान सकबात इज्जत तो एहतराम देकने बच्चे उस्ताद रूहानी पेट गुशक सर उस्ताद रूहानी पेट गुशक बीते यकीनन उस्ताद व रूहानी पेतन और उस्ताद कदर कनेगी अंचुके ती मात पे तो आइए कदर कने वमी दाबा तो तरह उस्ताद हम कदर कनेगी और बाजवाने रंगे तो आतरा सीधाएं राहतकारी आतिशों का हिल्मकारी दांतकारी शहूरकारी और आतरा मस्तियों कस्तरिया गुशी सर माँ पे तो माता ने हमें इज्जत देकने भले उस्ताद सर मच्छी बांधा मां जिंदगान के बाजार सर वहाँ वक्ता के उस्ताद भी निकला बाजार रहोगा वहाँ कबीर साहब अच्छो तत्सगे के अच्छो सत्सगे कि मारा उस्ताद या अलमशा साहब बुता या इकबाल साहब बुता या रसूल साहब बुता तो मारा ये मगेंदा बांधा पता मारा स्कूल या कर गा दगे हमारी चीजें मदिया मां पिछले पे संगतान केरा मारा अच्छो सोचता भले मच्छी बांधा मां जिंदगान के हम मतलब से ताले बिल मां तो उस्तादन केरा सकबाज न सोचता और उस्ताद हमारा इलाका रहोगा तो हमारा इलाका सीना पचकना रहा सर मां सीना बे पच न होता उस्ताद देमा न कब तक बे जिंदगी असर मारे अब्दुल बाकी जापा बिल्कुल सही कुछ है आठे में खौफ आठे में तुरस आठे में इज्जत और शरफ के संकुजा निगाह होता आइया मा चश्मा छी याद गिरे और बिल्कुल माह मंचूत गए भले मर्ची बांधा ए डोल नहीं मर्ची बांधा उस्ताद और टीचर एक जगह निश्तगा बल्कि निशह मामा चम सर बाद में मां कोशिश देखने कि आ मर्दमा देमरूद कनेगी आ मर्दमा के सोबेन बुओगी उस्ताद और टीचरानी मां इज्जत देकने और बाजियानी हमें इज्जत देकने सर कुल लिंगो दारू का कबीर साहब मन इनका से पोल मेरे सलाम सलामत बात है रोज तई
وجدلو وجنام باتیں عبدالباقی جاپان کہ ما یہ نام ابھی آلگتیں گرگا بلے ما زانتا ہے مرا گوشدار گائیں گپا ما ہم یقینا اور 100% یقینا کہ مرا گوشداری اور ریڈی تربتا ہم گوشداری وہ شریں و جوانے رنگی گوشداری پر چکے میں لسنر میں گوشدار اوکشیتا یا کہ دیوان بھی ریڈیو اچھی چیزیں مارا سر پہ دیے برسی برحال ماں انچو زانتکار نہیں بلے ماں ہوتی ناب زانتیا چیزیں نہ چیزیں چما چی بعض ایل کا نام بعض سکاں بعض سرپد ماں اور بعض جوانے رنگیا گپ جات عبدالباقی جاپان ان مشورہ پھر بندے نے مگارہ میں پدا کے استے ہیں شو میں ٹیل پونہ دیوانے براہ جوڑ کریں گوشند کے ماتے واحق پا ہوتی بچہ ہجور ایش نہند کے سکی ہانی وحدہ آیا کوپک دات مکن ہو حقا حق مگوشید و پرائیے پالا مرضیہ سرین بند مابیتے ہو ہچ مات ہوتی بچے کوشا وش نائن کہند کے پاوتی بچہ چوشیں فکر بیدارید بلے ہمیں مات وہ سدا سکی ہو سوریا یرا رودینی تو ساٹھی تو بلکہ نا ما بوشاں کہ آئیرا مزن کن او آئیرا وشک تو برو زورا کے مقابلہ بوشت و نبا کنے لغوری بکنے نبا کنے کہ تئی امساہک دستے بداں کشک بیباں زیان کنک بیباں و اگاں صوبینا بیت اور ہما ساہت شارگین و وشیں وحدہ مابت پا ماتا پا پتا پا گوہارا پا لوگ بانکا پا ہلکے مردماں بلے جانگا دو سردار مانے دارا ایک ٹیلپونی کو میں جوڑتا چارن نکے چک جاچی جی السلام علیکم جی مرچی میں استمانی تکا استادانی روزدارہ گئے اور تو ہمارا بگوش کے تو یہ استاد کئے بوتا دوسری اور پرچتی دوسری استاد بوتا آئیے وجہ و سبب چھے ہیں جنید نور شاہی تم بھی لالا جا ماں بگوشی کے بنی استاد و مسترین شرطرین دوسری استاد تاوئے اچھا تائی برکتا مرچی مائی گفنا جانی تائی برکت اچھا برابر ہوتی ہے لائک تو اچھا ہمیں استاد ہمیں انسانا چما ہمیں انسانا وانی اور چما پچ کے روشنا دنیا یہ تو کا کاری بیداری آپ دنیا رو اور چاری آپ زندگی بھی کار نہ بھی تھی استاد قدر زیادہ سے زیادہ کنگی پچا ہمیں استاد کے زمینہ چسکن طرح آسمان آباد تھی ہمیں استاد کی طرح وکیل و پائلٹ اور عید اگر آتے پر منائی نہیں ہمیں استاد برکت میں استاد بازی ہم چو خاطر کنک بھی کہ استاد آج بھی ملک ہمچا ملک حکومت تھا اور ہمیں استاد گناہ ہوتی راہ ہوتی کھیپا کو استاد نے ہمیں استاد بازی نہ وقت نور اندر ہوتی میں معاشرہ تو کا استاد قدر زیادہ محبوب ہوں بچہ وقت زمان کو استاد گپ جاتا استاد گپ گوشدارہ گتا مرچی استاد گپ دیکھنا استاد گپ گپان بھی ہمارا تمہیں مردم ہمارا استاد گپا پروشی ہو جی جی بچہ استاد ہمیں انسان کے استاد حرکت کشت بھی استاد یا ماتیہ گوائے پیتیہ گوائے یا سامنے کے دوسرے گوائے اشارے مردمی گوائے آپ اچھے تر اشارے سوچنا تر اشارے راہ بر نبا گناہماتی استاد استاد ہے نہیں کہ ان کا کبھی استادی منہ وانن تک یہ استاد آج قسم ہے جی جی بالکل ماں باپ میں استاد عزت و احترام آرچوکتا بیزان وحدہ ویزانے اور یکی اگر طرح کار سے کاری نہیں ہم تی استاد ہیں اگر یکی طرح موٹر گاڑی تر سے کارنی موٹر لو گاڑی ہے چلائنک یا لائنک تو آئیے سواری کے سکے آئیے تاچے کے سکے یہ ہم تی استاد ہیں اور یکی طرح گدے دودھ شک یا کہ یکی طرح کشت و کشاری ہے سوچ دیا یہ ہم تی استاد وہاں یکی تی دہککاری ہے استاد ہیں یکی تی روحانی استاد ہیں اور یکی تی شاعری ہے استاد ہیں یکی تی ہنر سازی ہے استاد ہیں اور یکی تی مکتب جا ہے استاد ہیں اور یکی ریڈیو ہم تی استاد ہیں کہ ریڈیو ہم ترا درس داں اور ریڈیو درس و تدریس سے وانک جاہی اور آئیے رما ہم سر پر بھی اگر ماں امک روچ ہمیں گپاں ہمیں گال بنداں ہمیں بتلاں یا گوشتنا کے ماں اوشکنے وہ تی کافی تو کنے بشتہ بھی کنے پرچکے جاہی جاہیا بچہ ہر چیز ہر جگہ ہر طرح نہ رسی تو انو روے کوئٹہ ترہ کوئٹہ دیگی چیز رسی کوئٹہ چیز کو جامع باداماں آخروٹاں چھنا ہاں یا کہ بگڑا ہاں انچی چیز طرح کراچی تو کر رسیتے ہیں بلے تو دیم طرح ترے دیے کراچی وڑا کراچی طرح دیگے چیز طرح رسیتے ہیں آو دے طرح دیگے جل گئے ہیں شہر یا دو باس چیز رستے ہیں یہ چیز بھی طرح رسنگو بلے یہ جاگا ہے نا یا مائگریٹ ہوتا حد کا اور نو امید دابا تو کیچا کا ہے کیچے دیگے چیزاں گوادرہ روے گوادرے دیگے چیزاں اور مندہ روے مندے دیگے چیزاں ایرانہ روے ایرانے دیگے چیزاں علم ہم ہمیں گوڑا باہر و بانگیں مختلف جاگہ مختلف سیکٹرہ مختلف اما
اسبابانی تو کا چہرے اگر ٹی وی تو نندے ٹی وی ہم ایک استاد ہے اخبار تو چارے اخبار ہم ایک استاد ہے موبائل تو چارے موبائل ہم دی استاد ہے بھلے ماں آئیے قدرہ بگنے ماں بچا موبائل قدر نو چھون کنگ بھی نو موبائل ہو یک مشین ہے بھلے آئیے ماں بر وقت چارج بکنے اور بر وقت آئیے رہا نزوریہ میلیں اور آئیے رہا بپا حاضیں تنہ چیزیں زورنے چیزیں بلکہ نہ سنبھالگیں لک میں نتوار جنید جام آگے مارا سر پہ دیجئے گے جی لالا جان پرچہ مانگو کے شاکرین دوستری میں ہوتا تو پرچہ ساجی ماں بندہ سا میں ریڈیو گلتا وہ 7 فرصت ریڈیو کالکن آگوار فون کرنے داکتے جانا اور پلا مچاری تو اپتے اور پروگرام لیتا برامش پروگرام اندلا جاکر ہے جی پروگرام جی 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 اور رات مبی جی جی پروگرام تو تیرپن کے ماں تیرپن کو من 7 بار فرصت کرو ماں شوٹنگ کونائیا تیرپن کو ترسکانی لارزکانی منگا جتن تو منا باز دلبتی دا اور باز منا سپورٹ کو مرچی تائی برکتن کے مرچی مار رہی پاکستان توربتن میں امتران و مرچی میں آوازہ برکت رہی پاکستان توربت اور دنیا شنکا تو وہ ایک اپا لرجن جی باز بلوں کے تو یوٹیوب چینل پروگرام شنگا پرچا یہ میں ایک توربت کی چشن نبوگا ہی پورے دنیا اور کونا کونا یہ آواز شنگو روتی تالان دیتے جی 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 میں واسا ہوں وشی ابریں کہ شو ہمارا آودہ ہم گوشدار ہے ادا ہمارا گوشدار ہے بھلے میں آودے گوشداروں کا ہم دیگے ہستا ہوں وہ ہمارا بلکہ نہ سوشل استان ہے تو کا ہم گوشداروں کا سنجونے جا شو میں گندلے جوہلان کے میں نتواران کے شو ہمارا استاد درجہ داتا برال معلائے کریں بھلے پدا ہم ماوشن کے مار ریپریزنٹ کرنے گئے ریڈیو پاکستان طور بتا رہا گوڑا یقیناً روچی نہ روچی چیزیں نہ چیزیں گوش پشوے واسطہ کاریں اور شمارا سکاریں نیچا وطی نگلا چھے سلامت بات ہے جگر وشو وجدل بات ہے جنید نور شاہی تم پہ آگو شگاہت کے بنداتی رنگا من ترسے گا ریڈیو آہگا بھلے ماں ہمیں گپا حیرانا ماں ہمیں چیزا کہ واتی تو کا احساس برتری ہم میار واتی تو کا احساس کم تری ہم میار اور آئی ول ڈو ماں کوت کنی ماں پرچہ کوت نہ کنی اور ماں ایک آرہ کوت کنی ماں کہتے ہیں یہ منصب سرات کوت کنی ماں کہتے ہیں 4 گپ جت کوت کنی گو مردمیا گو ریڈیوا گو دومی مردما پرچہ کہ انسان یا برے پریکٹس بکا ہوتی جندے گو ماں آدھے کے دیوا کمیونیکیٹ گو چکے ارچ انسانی بھی عبادت کرنے گئے ہم کمیونیکیٹ ہیں نو عبادت کئی گما کمیونیکیٹ ہیں اللہ تبارک و تعالی اگر آدھیں کے دیما ایکٹنگ بےکاں وہ آئیے گما مخاطب بھی وطار بچاری گو ہمائی آئیے ایکٹیو ہیں جی وردارم نو واحد پاس ہم اتی گڈی سیم سنا سر بوتا 4 منٹ پشکپ تگا اور برال ما یکرندے پدا شمارا گوشیں کہ استادانی عزت و احترامہ بزانے اور استادانی باز عزت بکنے اور میں کلیں گلیں گوشداروں کو میں دلے جوہلان کیا گو میں ندوارا خاصی رنگا واجہ عبدالباقی جاپانے کے باز جوانے کا پیجت اور خاصی رنگا واجہ جنید نور شاہی تمپی کے باز جوانے کا پیجت اور خاصی رنگا وانک نازش ہے کتنی وانا انتہا کے باہر زوری اور شریں اور شریں گپ جاں شرکریں گپ جاں اور ماوشن کے سنجیدہ ہی گپ جاں اور امید آبا میں اندگے گلیں گوشداروں کا ستن کے آہانی نام بلکہ نگے رگ نام بلکہ احسان چاہ اسکانی اچھے ہمارا گوشداری زیادہ یہ میسیج جت کگن اور ہمارا شمع مسکین ہم گوشداری اور ماوشن کے ما ایک اللہ نہیں گندلے جوہلان کا منتوارا اور ہمیں امید اچھے ہم پر امید کہ مستری سرور ہمارا گوشدار گائیں اور ہمارا گوشدار گائیں ماسٹر عبداللطیف دشتی اور ہمارا گوشدار گاہاں ترکس گڑما آہانا یک رندے پدا ہمیں گپا گوشیں کہ مروچی کے روچ کے دارک بوتا استادانی روچ دارک بوتا ہوتی استادان گیر بھی آرے اگر یہ دنیا نے سنچ کے عبدالباقی جاپان گوشگا کہ اقبال راز اور عالم شاہ اور اقبال راز کے یہ دوستری استاد بودتگان اور بیران بودتگان نیستان وڑا اللہ تبارک و تعالی آہنی قبران چھ نورا پر نور بکن ٹیلپن آوار کنے چارن نکھے چک کو جاچی مانگوشا نازشیں السلام علیکم جی وعلیکم السلام مچوں زان تو ہے بارک اللہ مزانے نا شو رنگ کان شو ساہ کشے مزانا کے ای پلانی مقصد مو زانی کی شو من کال کنے عبدالباقی جاپان من ٹیلیفون کا کال کا گوما جڑتے ہیں جنید من کال کن تو ٹیلیفون کا گوما جڑتے ہیں نازش من کال کن تو ٹیلیفون کا گوما جڑتے ہیں ایدر کے اسے کال کن تو ٹیلیفون کا من گوما جڑتے ہیں اور مازان کے توئے شکریہ الحمدللہ اللہ شمارا مجھتی دراؤ سلامت بکا 4 منٹ کا پش کب تک ہم 2 منٹ تو بزر 2 منٹ منا دے جی جی
मच्छबाज जवानी मुनगपुर कुता उस्ताद बाबता सर मानते हैं कि उस्ताद वो नहीं जो किताब पढ़ा या फिर उस्ताद वो है जिसकी बात दिलों को छुपा जाए। मानते हैं कि उस्ताद दिलों में चुभ जाए। रुतबाई उस्ताद एक मदन हर बिश्त बिस्तार उस्ताद एक मोटिवेटरी बच्चे के उस्ताद के स्टूडेंट कैसे मोटिवेशन का या दिलबर्दी दा स्टूडेंट कैसे उस्ताद ने कैसे धीमा छूट कुछ कर बच्चे दुनिया बेचारा की दुनिया यार कौन बता मगर उस्ताद ने बदौलत कैसे इंजीनियर वकील या कि डॉक्टर या कि बेगी चीज जाए जगह हमें उस्ताद ने बदौलत कैसे मच्छी होती सीटे सरा कैसे रिश्तेगा बल्कि उस्ताद कैसे मच्छी बांध में बेचारा कातरे की कैसे इच्छांगा नाबू गए बच्चे के मैं अच्छे चौक खस्ता आना के माता पिता ने कादर की मत जाना ना के टीचर आई बाद में हमेशा की मावती टीचर ने कादर की मत जैसे तकबार बेसाना बच्चे के माँ कसाने जहागा वगैरह ताकि फिर दिगा हमें टीचरानी बदलता कैसे शर अखलाक शर अदब कैसे शर इंसान हम जो कुछ कानून थे नुमार लुटिक मौती टीचरानी आज वड़ा कैसे रेस्पेक्ट इज्जत कैसे बेकाना मार अलहमदुलिल्लाह तो टीचर कैसे साकबाद दोस्त मायना आर्टिस्ट बिस्तार कैसे कनी गता कैसे अंगता मियां आर्टिस्ट बिस्तार जारी और कसानी अमन दरबार कैसा होती टीचरानी इज्जत कैसे तमाम बेकाना बाज जवान बाज ज़बरदस्त गप्पा बेदर हो रहे गप्पा और पमेश का माशमे गप्पानी तुन्नी गई माशमे गप्पानी वदारी गई कि शुमा जवाने रंगी गप जनित और शुमे कुल्ला ने गुदिले जोहला का मिन्नत वारा और माँ बगुशं के मैं उस्ताद जिंदगन थस्तन हयातन और अल्लाह के सी आहानी उमरान तू का बरकत मां बेगा बेरान गुतगा गुड़ा अल्लाह तबारक व तआला नि का ची नूरा ची पुर नूर बेकना सलामत बातें हस्त बातें जिंदगी सलामत बातें अल्लाह अल्लाह है गंज रहमतानी साहिगा बातें बाज जवाने गप्पा और बाज शर्रे गप्पा गुआमी टेलीफोना बानुक नाजिश टेलीफोना मालोटें शदीन प्रोग्राम मोह मूका अल्लाह गंज रहमतानी बाबूट बातें